الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، مولانا ومولى الثقلين، جد الحسن والحسين، سيدنا وسندنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى، صدق الله مولانا العلي العظيم. وقال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا مرشدنا ومحسننا ومنعمنا ومأوانا وملجأنا وملاذنا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. جکرا جیے شال تو جو مدو کنے نہ سنا، جیے تو اچے کال نالائک نوازیوں، جی تو اچے کال نالائک نوازیوں، برو ہو ببور برچی آریانی اجاریوں، برو بمبور پر اچی آریانی اجاریوں، لاتھو سب لوکتاں ہاڑے دھنیا ہو، چھوڑیوں چھرن سکھیوں پنوں کیا تنی مور جنی دیکھو دل سے صلاة میں سائیں مجھے عزیزو اللہ تعالیٰ جل شانو انشاءاللہ سائیں سوان مڑنی کے ہدایت نصیب دنیا میں شل ایمان سا رہائے وری شل ایمان سا لڑائے، دنیا میں سونے حبیب جی دربار جو سچو غلام بنائی، آخرت میں بنے محبوب جو شل پاڑو نصیب فرمائے.
مجھے دوستو ربیع الاول جو مہینوں اساں جے ہوت حبیب مدینے والے تاجدار یتیمن جے یار اڑن جے آدھار سونے محمد مختار سب جو صلی اللہ علیہ وسلم محبوبن جے میلاد پاک جو مہینوں ان مہینے جی 12 جی رات بی روایت میں 8 جی رات سومر جو صدورو وار اے مجھے سونے حبیب جو اظہار جے محبوب جے آمد جو خوشخبریوں عیسیٰ روح اللہ پہ بدھائیوں جے محبوب جی آمد جے لا ابراہیم خلیل اللہ کعبے میں بھی دعاؤں پہ گھڑیوں جے محبوب جی ثناء واکھان داؤد خلیفت اللہ پجے قوم کے کرے پہ بدھائی جے دلبر جی واکھان اے حضور جے متا درود پڑھن جو نصیحتوں ای وصیتوں موسیٰ کلیم اللہ پہ کیوں آدم صفی اللہ پنجے بچے شیس علیہ السلام کے جے محبوب جے متا درود پڑھن جو وصیتوں جے سائیں جے ثناء واکھان میں تورات جو ہر پارو شاہدہ انجیل جی ہر سکت شاہدہ قرآن جو ہر نقطو ہر لفظ مجھے محبوب جی عظمت شان کے بیان کرے لے جے محبوب جی آمد جو کائنات کے انتظار ہو کہیں کے انتظار ہو رگے انسانن کے رگے جنن کے رگے ملائکن کے نا کائنات جے ذرے جے اندر عالم پست میں عالم بالا میں شرقی غرب میں شمالی جنوب میں مجھا دوستو کائنات جے ذرے میں یہ تمنا ہوئی زمین سکے پئی تے کدے دل بڑھ جا منہ تے قدم لگا آسمان روئے پیو تے کدے محبوب معراج تے ایندو آسمان عرش کے سے لتاڑی نبی جا روح تڑپل پیا تے کدے ہوا مقدس راتی دی جو بیت المقدس دے اندر 1,24,000 نبی صفو کرے بیہدا دل پر سبنی جو اگوان امام چے مسلے دے بیہدا اللہ غارِ سور کے اندر وہ نانگ سجن کا انتظار میں ہوئے تو دلبر ہجرت واری سفر میں انہیں غار میں چارم جے محبوب جلا جنگل جا جانور پکھی چوپایا انسان جن ملائک انتظار میں ہویا تو کدے کائنات جو سیدیں سالار اچڑ مجھا دوستو 1,24,000 نبی آیا ہر نبی پانجی قوم کے پانجی امت کے محبوب دے آمد جو خوش خبریوں پہ بھی سرکار دے آمد جو مجھا دوستو اس سجی جکا نبیان جی کڑی سا 1,24,000 نبی یا محبوب دے اچن جی تمہید پئی ود محبوب جے آمد کا چرچا
حضور دے تشریف آوری جا تذکرہ ہویا، کائنات جے چپے چپے دے اندر انتظار ہویو تے ایو سردارن جو سردار کدے کدے قربان ونجے ربیع الاول جے مہینے جے شان کے تھا چون تے رمضان جو مہینو افضل شرف وارو آ جو ہن مہینے میں قرآن نازل پر ہن فقیر جو عقید ہوا تا ہزار رمضان ربیع الاول تھا قربان. ارے جیکڑے رمضان کے شرف ملے ہوا تا قرآن سا پر ربیع الاول کے شرف ملے ہوا صاحب قرآن سا. قرآن ملیو تو حبیبن جے ہتھ جے محبوب نہ چنا تو چھاجو قرآن چھاجو رمضان. جی جی مجھا دوستو کے چون تھا تے عید رمضان جی کے چون تے عید ذوالحج واری کے چون عید شب برات واری پر ماں تو چون تے عید ربیع الاول. جے سونا حبیب نہ چنا دے عیدوں کتھوں وسا کے ملا آؤ یا نا کہ چون تے شرف وارو ڈہاڑو جمعے جو پر فقیر جی دل تے یہ تھی چوے تے جمعے کے بھی شرف ڈیڑ واری ذات سومر جنے جمعے جو ڈہاڑو تھیندو ہو تے مجھے محبوب جی نیانی جنت جی مالکیانی علی جی رانی حسنین کریمین جی جیجل اما سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ تے پاری جی نماز پڑھی اے مسلے تے ویٹھی ہوندی تسبیح ویٹھی پڑھے ذکر ویٹھی کرے ونجی سجلے مانو پوچھندا آتا ماں دے خبر اے جمعے جے دی تو چھاجے لا ویندی اما سائن فرمایو تے انے گھڑی میں اللہ تعالی آدم علیہ السلام کے پیدا کیو ہو انہیں جے کرے جمعے جو دہاڑو شرف وارو بنیو جو جمعے جے دی آدم جو ظہور ہو آدم جی تخلیق جی جمعے جے دی تے پاری نماز کا پو انہیں جے کرے مقبولیت واری گھڑی جمعے جے دی تے پاری نماز کا پوا تے جے کرے ہاں مسلے تے وہی عبادت کندی آیا تا وہاں گھڑی جے میں آدم علیہ السلام پیدا تھیو شرف و شان واری گھڑی مکھے نصیب تھی ونے قربان ونجے مجھا دوستو سمر جے شان جے متھا جے جمعے تے آدم پیدا تھے تدیو شرف وارو پر آدم جو بھی سردار جے سمر تے اچے بدھائے تے نے سمر جو بھی شان آئے جی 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 انہیں سمر جو بے شان شان تو منی تو انہیں گال ہاں سبحان اللہ سمر جو دی تھیندو ہو تو مجھے سائیں روزو رکھنا پوچھنا وارن پوچھو کہ بلا سمر تے روزو دا رکھو پان فرمائے انہیں دیہاڑے تے ماں جاؤ ہاں انہیں دیہاڑے تے مو ہجرت کیا انہیں دیہاڑے کے رب شرف وارو بنایو پوچھو نا انہیں دیہاڑے کے ماں بے شرف کیا مجھے دوستو سندھی میں سلینا ہے سومر اردو وارا چونا ہے پیر چھا چونا ہے پیر مجھے دوستو ہکڑو پیر ہوں دو آدھا بیاوری مرید ہوں دا ہے بیاوری مرید ہوں دا ہے کہ خلیفہ کے مرید کھنی جمعے کے کھنی خلیفہ بدھوں تو باقی دہاڑا تو مرید تھی پیر تا سبنی ستنی دہارن جو سمر جو دہار اردو والے کہتے ہیں یہ پیر کا دن ہے ایک دن ہوا پیر کا تو بکیا دن تو مرید ہوگی تے مدینے وارو سائیں اچے وہ دیہاڑو دیہن جو پیر بن وہ دیہاڑو دیہن جو جے دیہاڑے جے مہینے میں مدینے والا سائیں اچن تے ایو مہینو سبنی مہینن جو سردار بن
मुझा दोस्तो वो साई टोपी वाला हेरे ख्याल कर उहा घड़ी जे घड़ी जो कायनात के इंतजार हुयो उहा रबीउल अव्वल के रब सादत नसीब फरमाई जंहिंमें सरदारन जो सरदार यतीमन जो यार सोनो हबीब दुनिया ते तशरीफ वठी मदीने वारो साईं दुनिया ते तशरीफ फरमा महबूब दुनिया ते तशरीफ वठी आयो के चवंदा आहिनि त महबूब इने दिहाड़े ते पैदा मां चवंदो आहियां त पैदा न थियो पैदा त सदियूं अॻ में पैदा तॾहिं थियो हो जॾहिं अञा ज़मीनूं कोन हुयूं आसमान कोन हुया सिज न हुया चंड न हुया हे मुंहिंजा दोस्तो गंगा ऐं जमुना न हुया हे मुंहिंजा अज़ीज़ भा हिंद ऐं सिंध न हुई अरब ऐं अजम न हुयो शाम ऐं रूम न हुयो ही सिज जी रोशनी न हुई हे चंड जो सुहाव न हुयो आदम जो वजूद न हुयो अम्मा जीजल हवा अञा पैदा न थी हुई अञा उत्तर ॾखिण न हुयो ओलह ओभर न हुयो शर्क़ गरब न हुयो बुलंदी ऐं बस्ती न हुई मुंहिंजा दोस्तो अञा वण न हुया चंड न हुया ही सिज न हुया ही दुनिया जी रोशनी न हुई ही दुनिया जे अंदर इंसान न हुया जिन्न न हुया मलाइक न हुया मुंहिंजा दोस्तो जिब्रील अञा कोन पैदा थियो मीकाईल जी तख़लीक़ कोन थी हुई इसराफील ऐं इज़राईल दर्दाईल ऐं मुंहिंजा दोस्तो मेराईल अञा पैदा न थियो हुयो मदीने वारो साईं अॻु पैदा थियो मुंहिंजो सोणो अॻु पैदा थियो मुंहिंजो सोणो सभु चओ था अॻु पैदा थी चुको कॾहिं पैदा थियो अॻु पैदा थियो साईं पिया फरमाइनि त कुंतु नबियन व आदम बैनल माए व तीन अञा आदम अलैहिस्सलाम मिट्टी ऐं पाणीअ में गप ऐं गारे में हुयो मां उन महिल बि नबी आदम जी अञा मिट्टी ॻोही कोन्हे आदम जी अञा मिट्टी ॻोही कोन्हे आदम जी तख़लीक़ थी कोन्हे अञा इब्लीस तड़ियो कोन्हे पर मुंहिंजो सोणो अॻे ई पैदाइश अॻु हुई पर ज़हूर मुंहिंजे साईं जो हिन महीने रबीउल अव्वल में पैदाइश इहो मसइलो सम्झण जो आहे इंशाअल्लाह सुभाणे राति दादू शहर में मजलिस आहे इन मौज़ू ते बयान कबो सुभाणे सिजल ते नमाज़ खां पोइ ओ मुंहिंजा सोना मुंहिंजे महबूब जो ज़हूर थियो आहे ऐं महबूब सरदारी वारो शान वठी दुनिया ते तशरीफ वठी आयो छो आया युखरिजुहुम मिनज़्ज़ुलुमाति इलन-नूर हिन दुनिया खे ऊंदाहियुनि मां कढी उजालन में पहुचायो पाण नूरी महबूब हुया त दुनिया खे बि नूर ॾियण आयो मुंहिंजा सोना रुगे नूरी न हुया पर नूर बख्श हुया नूर कर हुया जंहिं ते नज़र कंदा उन खे बि नूरी बणाए ओ मुंहिंजा दोस्तो जॾहिं मुंहिंजा महबूब मक्के जी धरती ते तशरीफ वठी आया वाह मक्का तुंहिंजो भाग वाह मक्का तुंहिंजो शान जे मक्के जे अंदर मुंहिंजा महबूब अचनि त रब जो फरमाए त ला उक़सिमु बिहाज़ल बलद मां हिन शहर जो कसम थो खणा कहिड़े शहर जो मक्के जे शहर
मां रब इन शहर जो कसम थो खणा मोला छो थो कसम खणी जो इन में काबो आहे इन जे करे सिद्दीक वगीर इन मक्के में काबो आहे तॾहिं रब फरमाए न काबे जे करे कसम नथो खण भला सी आबे ज़मज़म जो खूह आहे तॾहिं फरमाई त न भला सी इन मक्के जे शहर में सफ़ाई मरवे जा जबल आहिनि तॾहिं फरमाई न मौला इन मक्के जी मज़ाफ़ात जे अंदर मिन्ना है मुज़दलिफ़ो आ अरफ़ात जो मैदान आ जबल रहमत आ इन मक्के जी धरती शरफ वारी आ तॾहिं तो कसम खणी रब फरमाए त ला उक़सिमु बिहादल बलद हिन शहर जो कसम खणा थो हिन जे करे व अंत हिल्लुम बिहाद मुझा महबूब तू जे शहर में रही पियो तुझा पाक कदम जे धरती ते लगन पिया तू जे करे हिन मक्के जे शहर जो ला ज़ाइदिया माना कभी उक़सिमु बिहादल बलद पर जे करे ला जी नाफिया वारी माना वठ भी त ला उक़सिमु मां कसम नथो खणा मां कसम नथो खणा छो कसम खणा कहिड़ी ज़रूरत पई आहे मूंखे कसम खणण ला उक़सिम मां कसम नथो खणा न खणंदुसि कसम मां रब आहियां ख़ालिक आहियां मालिक आहियां मूंखे कहिड़ी ज़रूरत पई आहे कसम खणण जी मां कसम न खणंदुसि वरी फरमाए थो उक़सिमु बिहादल बलद हिन शहर जो कसम मौला हींअर पे तो चयो त ला उक़सिम कसम नथो खणा वरी तोखे कहिड़ी ज़रूरत पइजी वई छो थो वरी कसम खणी रब फरमायो व अंत हिल्लुम बिहादल बलद मुंहिंजा महबूब जिथे तू रही पियो छो न इन शहर जो कसम सुभान अल्लाह सुभान अल्लाह मक्के जे शहर में महबूब आया तो इहो शहर मुक़द्दस बणजी वियो मुंहिंजा दोस्तो जे घर में महबूब आया या ख़बर त केर अम्मा जीजल आमिना साण खा अम्मा साण फरमाए थी त जॾहिं हुज़ूर मुंहिंजे पेट में तशरीफ़ फरमा था त कॾहिं मुंहिंजो पेट ॻरो न थियो ॿार पेट में ईंदो आहे त कमड़ जो पेट वधंदो वेंदो ॿार ज़ाहिर थींदो वेंदो अम्मा फरमाए थी ख़ुदा जो कसम मूंखे ख़बर ई कोन हुई त को मूंखे पेट बि थियो आहे या उम्मीद सां बि आहियां तव्हांजो हिकिड़ी राति सुती पई आहियां हिकिड़ो डिघे कद वारो वॾियुनि अखियुनि वारो कणक रंगो जवान आहे जंहिंजे चेहरे में नूर जा शुआ हुया मां सुती पई आहियां मूंखे चई आमिना तोखे मुबारक आहे जो तुंहिंजे पेट में अॼु सरदारनि जो सरदार अम्मा फरमायो ओ सोनी सूरत वारा ॿुधा त सही तू आही केर ओ खुशखबरी ॾियण वारा ॿुधा तू केर आहे फरमाए थो मां सभिनी इंसाननि जो बाबो आदम नबी आहियां तोखे मुबारक ॾियण अम्मा फरमाए त मूंखे पक थी त हाणे मां उम्मीद सां औरतुनि खे जॾहिं उम्मीद थींदी आहे त पोइ उडेड़ थींदा आहिनि जीव घबराईंदो आहे उल्टियूं ईंदियूं आहिनि अम्मा फरमाए त कॾहिं बि मूंखे अहिड़ी का तकलीफ़ महसूस न थी अॼु मुल्लो चए थो मां बि नबीअ जहिड़ो आहियां हे तो मां जे पेट में थिए त वेचारी जो सॼी राति जो सुख आराम हा या न हे पलीत भिणसा पेट में आयो त अम्मा जी राति जी निंड फिटाए छॾी ॿिया हो त अम्मा जी जल वेचारी खे हथ मोह करे छॾी ॼाओ त गंद अहिड़ो निकितो जो 3 चकियूं साबुण लक्स जूं लॻियूं त बि साफ़ कोन पियो हे बि नबी जहिड़ो तूं पाण खे सॾाए अम्मा फरमाए थी त मूंखे कॾहिं घराण न थी आहे पर जे राति महबूब जी विलादत थी आहे अम्मा फरमाए त ख़ुदा जो कसम मूंखे वियम वारी औरतुनि जी का तकलीफ़ महसूस न 9 महीना महबूब पंहिंजे अम्मा जे
وطن اطہر میں رہا ہن پر اما سان فرمائے تھی تو کدے مکھے تکلیف محسوس نہ تھیا پر جے کرے مکے جی پتھریلی دھرتی تے ماں ہلندی ہوئی سے تو وہ پتھر مجھے پیرن دے ہٹھوں گپ جیڑا نرم بنجی پوندا تو محمد جی اما دے پیر کے بھی تکلیف نہ اما سان فرمایو تو ماں نشیب فراز والے علاقے میں ہیٹھائن متھائن تے ہلندی ہوئی سے تو کدے بے وہاں زمین مکے ہیٹھ متھائیں محسوس نہ تھی پر منجلا زمین ہموار تھی اما فرمایو تا مکے جا کوہ نہایت اونا پانی اندر گہرو وہ ہکڑے بوکے چھکن جلا وڈی محنت کرنی پوندی ہی تڑے پانی باہر نکلندو ہویو پر جدے آؤ تڑ تے پہنچندی ہوئی سے تے کوہ جو پانی کنارے تے متھے پہنچی مکے جو عورتوں ایک بے کے چوندیوں ہوئیوں تا دیوں پانی بھرن تڑے ہلندیوں سی جڑے آمنہ پانی بھرنا وہ ہلے تھی تسا کے پانی بھرنے جی تکلیف کوئی نجات اما فرمایو جی رات مجھے سونا حبیب دنیا تے تشریف فرما تھا وہ ظہور قدسی واری رات آئی اما فرمایا انہیں رات ماں پجے گھر میں اکیلی آیا کوئی مانو موجود نہ ہے اچانک دساں تو مجھے سارو گھر روشن بن جیویو مجھے گھر میں نور جا چمکار تھی ویا یہ پئی سمجھا تا آسمان جا ستارہ مجھے گھر میں لہی آیا ہر طرف چکا چوند کرن واری روشنائی موہے نے ہو دے نہاریو ہی چاجی روشنائی ہر پاسے چمکار پیا نظر چن اما فرمائے تھی اوچ تو رسائکڑو تخت متوں اڑام جو چل تھیو انہیں تخت تے بس سوڑیو عورتوں ڈکھے کند واریوں وڈن اکھن واریوں یہ پہ محسوس تھے جڑو عبد مناف جو نیاریوں جن وہ عورتوں جڑے لتھیوں منہ پچا کے او سونی صورت واریوں امڑیوں بدھایو تے صحیح چھا منظر رہا ہی چھا نظارو نظر اچی رہو فرمائن کیوں او بی بی آمنہ تو کے مبارک ہو جے اجو سردارن جو سردارو اچھن وارو وہ بی بی اتوی کیر آئو چھکڑی بی بی آسیہ ہے بی بی مریم عیسیٰ علیہ السلام جی اماں جے محبوب جو جنت میں کواریوں تھی دیوں اجو بجے کھوٹ عربی دے دیدار جلائے اچھی چکیوں اما فرمایو تو ایڈی تے گھر میں خوشبو وی روشنی تھی ویا جو آؤ حیران تھی ویسے او جن مل مجھا محبوب چن تھا تو مکھے کا تکلیف محسوس نہ تھیا اما فرمایو قسما تو مکھے یہ محسوس جو خرج من بطنی نورا مجھے گھر ماں مجھے پیٹ مبارک ماں جڑو کہ اللہ جو نور ظاہر تھی ایڑو نور ظاہر ایڈی روشنائی تھی ماں فرماؤ تا گھر مکے جے میں وہی کرو ماں اڈھو تا مکے جو در رہی دیواروں روشن تھی ویوں مکے جو گلیوں روشن تھی ویوں مکے جو فضاؤں خوشبودار بڑھ جی ویوں پر یا روشنی مکے تائیں کون رہی یا روشنی پوری روئی زمین تے پکھڑ جی وئی اما فرمائے تھی ماں مکے میں وہی کرو شام جو ماریوں پجے اکھن سار پئی اما فرمائے تھی ایڈی روشنائی تھی جے شام جے ملک میں ڈاچوں ہلن پیوں انہوں جو بچوں گاتا ماں مکے میں نہا صلات مجھے سائیں سے دوستو اما سان فرمائے تھی انہیں رات میں ایڈی تر روشنی تھی جو پورو مجھو گھر چمکی ویو ادایوں اجالن میں تبدیل تھی ویو اما سان فرمایو جدے محبوب تشریف وٹھی آیا
تو مجھے سونے دا چھپ مبارک چرن باہر جمندوا تو روندوا نا باہر جمندوا تو روندوا پر محبوب آیا تو سرکار دا چھپ مبارک چرن منہ کنایوں تو چھاتا پیا فرمائے تھی منہ بدھو تو دعا پیا گرن اللہم اغفر لے امتی یا اللہ مجھے امت کے معاف کر جا یا اللہ مجھے امت کے معاف کر جا قربان ونجے یا رسول اللہ تمہاں قربن تا قربان ونجے تمہاں شفقت تا گھوڑ ونجوں اساں پنجو جانیوں تجھے نالے تا فدا کرے چھجوں جو دنیا تے آئے تو پنجی امت کے یاد کندو اما فرمائے تے اوچ تو ہکڑو بادل متھوں لتھو ککر لتھو اے انہیں ککر میں مجھا محبوب غائب تھی مجھے نظرن کا اجھل تھی گا مجھے آنکھن میں لڑکا چیوے ماں غمگین تھی ویسے مجھو چندر کا ودیک سنو بچوں لے کا دے والو اما فرماؤ من نمانا گوڑا بہان لگے سے تا آواز آئیو او بی بی گھبرانا دلگیر نتھی اج محبوب کے 14ویں طبقن جا سیر کرایا تھا وجن جے کے دنیا وارا جے کے آسمان وارا دل پر جے دیدار جلا تڑپی رہا ہیں اج سبنی کے ان جانب جے جمال جو دیدار چھو کرائیو وجن اما فرماؤ کچھ دیر کھا پو وہ ککر وری ظاہر تھیا مجھا محبوب ظاہر تھیا سائے رنگ جے کپڑے میں مجھا محبوب لپیٹل ہویا خطنو اگے تھے اللہ نارو اگے وٹھ اللہ محبوب غسل تیال پاک صاف آیا ہن کعبے وہ نفاس واری کعبے بدبوئی یا کہ بھی قسم دی خلازت نظاہر کیا چھوٹے طیبی طاہر پاکن پاک نبی آئیو تو پجے پاکائی سان اما دے پیٹ مبارک سبحان اللہ اما سان فرمایو تا مجھے محبوب کے دھوڑ جی ضرورت ہی کو نہ پئی اگے ہی وہ تو پاک تھو پہ آئیو اما سان فرمایو تو پو منہ انہیں رات محبوب دے آمد میں تاڈی مکے خوشی محسوس کیا تھوڑی دیر گزری آت حضرت عبد المطلب تو اچھے دیکھو مجھے سائیں جو ڈاڈو سرکار جو حضرت عبد المطلب سائیں فرمائن تھا تو میں کعبے جو طواف تو کیا کعبے جو طواف کندے اچانک رسا تک کعبو مجھے دل پر محبوب جے گھر دے سجدے میں گری پیا کعبے دے اندر 360 پتر کھلن اوے ہڑائی بت اوندے موتی کری پیاہن ماں حیرت میں عجیب سے تے ہیڑو با کیوں تک کدے مجھے کیوں نہ ڈٹھوا یہ جو چھا ماجرا تھی رہیا منہ پوچھا کہ او کعبہ دنیا تو دے منہ کرے سجدو کندیا او کعبہ اج تو کا دے ہن گھر دے سجدو کرے رہوا کعبے میں آواز آئو او عبد المطلب اج سردارن جو سردار مٹھو محمد مختار چیویا ماں چھونا رب جا شکرانہ ادا کیا جو مکابے کے پاک بنان وارو نبی آئیو اے بت بھنی بھورا بھورا کندو کعبے کے بتن کا پاک کرے اللہ جے توحید جو دنیا کے سبق سے کارن وارو دل پر محمد کریم دنیا تے چیویا ابو لہب کی بانی اما فرمائے تھی گھر میں آئی ہاں جری ملہیڑو سونو حسین خوشبودار بچڑو ڈٹھئی او سویبا دوڑ دی ابو لہب کے ونی چاہیے او ابو لہب تو کے مبارک ہو جائے جو تجھے بھا عبداللہ دے گھر میں چندر کا ودیک سونو بچڑو تشریف وٹھی آیا ابو لہب خوشیاں میں جی جدو سویبا تو کے آزاد کروں
اشد آنگر جو اشارو دئی چے تو کے آزاد کم جو تو مکے دل پر محمد دے جمن دی خبر خوشخبری دی بدائی حضور دے جمن تے حضور دے اچھن تے ابو لہب خوشی کئی خوشی میں چھا کئی جو بانہی کے آزاد سبحان اللہ سبحان اللہ چھا کئی محبوب دی خوشی ملائی محبوب دے اچھن دی خوشی ملائی خوشی میں چھا کئی بانی کے آزاد کی آنگر جو اشارو دئی بانی کے آزاد کی مجھا دوستو ایک فقہی مسئلہ کے بدھایا عقیدے دی گالا اعمال الکفرت حباء منثورا کافرن جا عمل دھوڑ مٹی وانگر انہوں جی کا بھی حیثیت کونی کافر جیکنے چنگو عمل کرے کافر نیکی جی کا نیکی جو کو عمل انہیں کا تھی ونے تو انہیں جو دنیا میں انہیں کے بدلو ملے دو پر کافر دیلا آخرت جی کافر نعمت جنت آخرت جی نعمت کافر میں کافر جو کو بھی حصو آخرت میں نہ لا خلاق لہم فی الآخرہ کافرن جو آخرت میں کو بھی حصو نہ پر مجھا دوستو یہ ابو لہب اڑو کا فرا جن جی سجی زندگی کفر میں اڑو کا فرا جن جے مذمت میں قرآن جی پوری صورت نازل قرآن جی سجی صورت ابو لہب جی مذمت پھٹکار میں نازل کیا وہ کا فرا پر حدیثن میں اچھے تو جڑے سومر جی رات تھیندیا تا ابو لہب جے انہیں آنگر میں ایکڑو نور پیدا تھیندو انہیں جے قبر جو عذاب کھجی ابو لہب سومر جی رات دوزخ کو نکلی جنت میں پہنچی انہیں جو عذاب راحت میں بدل جی بھی دو دوستو چھاجے کرے جو محبوب جے آمد جی ہونا خوشی منا چھا سمجھیں محمد بن عبداللہ جاؤ محمد بن عبداللہ محمد رسول اللہ کون منے رسول اللہ منے ہاں تا جنت جو حقدار حضور جی رسالت کے کون منے محبوب جی نبوت کے کون منے سرکار تے ایمان کون آندئی کفر میں رہو کفر میں انہیں جی زندگی گزری پر دوستو انہیں کافر بے محبوب جی خوشی ملائی یا خوشی رب کے ایڑیو بنی جو انہیں کافر کے بنے جو اجورو ملے پر مٹھا جے کو غلام جے کو امتی محبوب کے منجن وارو محبوب جے اچن جی خوشی ملائے سچ بدھائے تو انہیں صاحب کا قبر میں مہربانی تھے یا نہ تھے یا نہ جی چاہتا تمہاں چو اب خوشی اساں چوندہ ہوں سندھی میں خوشی عربی میں چوندہ ہیں عرس جی مانا ہے خوشی جی ہے نا ابو لہب محبوب کے عرس میں بانی کے آزاد کرو تو ابو لہب انہیں رات جنت میں عذاب کا چھٹی تو پوے پر جے کرے کو غلام محبوب جو عرس ملائے سچ بدھائے تو انہیں سامنے کے وڑت دا کنا نہ پتواں بسائیں جو عرس ملائیں دو کیڑا ملائیں دو ٹھپنیت کہوں آیا نہ کے رہے لے ہکڑی قوم چاہے تھی تو چھا جو عرس چھا جی خوشی مجھا دوستو جے کرے تویں ان فقیر سا محبت نسبت رکھو تھا تو مجھے تمہاں ساری جماعت کے گزارشا تو ہر کو فقیر پنجے حال سارو سرکار جو عرس ملائیں دو واہ رے قرآن واہ ہاں او مجھا دوستو او مجھا عزیز بھا مجھا مرشد کریم فرمائیں دہا تو جو کچھ نہ تھوا پر پنجے گھر میں ہکڑو چاورن جو دیگڑو ردھے چوتے ایو مجھے سائیں جو عرس خوشی دو ملائے تب کہا جو عرس خوشی پر بیو کچھ نہ ہے رگے پنجے گھر میں
کہ بلا پنجے گھر میں مانڑی پچائیں پنجے بچڑن کے کھارائیں وہ چوت نیت یا کرتے یا محبوب دے عرس جی خوشی میں یہ چاور تو پچایا یا مامی پان کھا بچڑن کے کھارا نیت عرس جی کر ثواب عرس جو ملی ایکڑو ولی سگورو خواب میں مجھے سائیں جو دیدار تھس سرکار کے پہ عرض کرے تو مجھے سونا کہ مانو چاہتا جے میلاد جو خوشوں دا ملائن عرس دا ملائن کہ بلا یہ گال کہاں کے وڑے تھی پر فرمایوں تو مجھے پیارا جے کو مجھے اچن تے خوش تھے تو مابو نے رو ڈاڈھو خوش تھے جے کو مجھے عرس ملائے تو ماں محمد کریم نے رو ڈاڈھو خوش تھے وہ محبوب خوش تھے نے او ہن پٹے کے وری عرس جو نالو بدھی چڑ وٹھن وٹے چھا جو عرس چھا جو خوشی مل ایکڑے ملا کو پوچھو تے عرس جو بھت بدے کیوں چاڑیوں تو وہ ہتے آندیوں تو مجلس میں تہاں جے انہن کے جماعت کے کھارائیں یہ اٹھی کھڑو تھی جن کے ٹپھنی تپایو چل جے تو ڈم بھڑ یہ اٹھی کھڑو تھی چاہیے کہو جو ہانے کھڈ کھڑو سب مڑ سکو ودی وہ کھڈ کھڑی وہ یہ بئی دیگیوں بھت تہایو پر یہ دیگیوں بھی ہمیں اندر پورے چھوٹی یہ دیگیوں میں پلیت تھی انہیں دیگیوں میں وری بھت چھڑے ہوتے کیا مت ہے دیگی پلیت تھی جے میں عرس جو بھت ایڑیوں قوموں پیدا تھی رب شرف پناہ ہمیں رکھے او مجھا دوستو اے عاشقو اے محبوب جا حبدارو خدا جو قسم اسان دلا انہیں کا ودی کبھی کاب خوشی کون ہے محبوب دے آمد جڑی ایمان والے دلا بھی کا خوشی قل بفضل اللہ و برحمتی مجھا حبیب تو فرما تو چاہ تو جے کدے تواں کے اللہ جی رحمت ملے خدا جو فضل ملے خدا جو فضل ملے قل بفضل اللہ و برحمت خدا جو فضل اے خدا جی رحمت تواں کے ملے فبذالک فلیفرحوا تو انہیں فضل اے رحمت جے ملن تے تواں خوشوں ملا تواں چھا کہو خوشوں ملا سچ بدھایو تا برسات پوئے صاحب رب جو فضل برسات اللہ جو رحمت جے کرے برسات پوئے تا کاچھے وارا آئی تھر وارا خوش تھی دا آؤ یا نا وہ مجھا دوستو رحمت پٹھ جمڑ تے خوش تھی دا امتحان میں پاس جو خوش تھی دا شادی تھے تو خوشی ملہائیں دا اڑے زال ملے تو خوش تھی پٹ جمے تو خوش تھی پر مدینے وارو سائیں ملیو تو انہیں تے وہ خوش تھیوں یا نہ تھی مدینے وارو سائیں اسان جے فقے میں آیو جے محبوب جے لائے موسیٰ نبی سگورو بے دعا پہ کرے مولا مکے نبوت نہیں الحمدللہ پر انہیں دل پر جو مکے امتی بنائی یہ اب کا خوشی آہے کہ نہ 14 اگست چچے تھی تو قوم خوشی تھی ملائے تسا کے آزادی ملی انہیں دیتے پاکستان مارد وجود میں آئیو قوموں خوشی ملائن تھیوں پہلے آزادی جو جشن ملائن تھا مجھا دوستو دنیاوی ہکڑی محدود نعمت ملے تھی محدود ہکڑی ادنا شے ملے تھی انہیں جیلا وہ خوشوں ملائیوں ونن تھیوں پر ایمان وارن جیلا مدینے والے سائیں جے ہم اچن جڑی بھی کعب خوشی چو اللہ اللہ رحمت اللہ تو کہ نمو کلوسی مگر رحمت پڑھائے چھو یا نافیہ جکا پہری ماں جو لفظ اچھے تھو وہ انکار چھو کرے تو محبوب ہر نعمت زحمت بنجی سکے تھی پر مجھا سنا تو میں زحمت آہے ہی کون تو سر تا پا رحمت ہی رحمت دوستن دلاتے رحمت پر دشمنن دلاتے رحمت مکے والن دلاتے رحمت پر طائف
زورا پتھر پیاہن جسم رتے میں محبوب جو رنگین بنائے چھڑیو پر انہن جے لا رحمت عرب وارن جیلا رحمت عجم وارن جیلا رحمت زمین وارن جیلا رحمت آسمان وارن جیلا رحمت الحمدللہ رب العالمین سب تعریف انہیں جیلائے جے کو جہان وارن جو رب ہوا عالمین جو رب ہوا سب تعریف اللہ جیلائے جے کو عالمین جو کہیں جو ربا چو کہیں جو ربا عالمین جو رحمت عالمین جو ربا ہتے محبوب جی تعارف ہوئی محبوب جی واکھان تھی اچے رب فرمائے تو تے محبوب عالمین جلائے رحمت اللہ عالمین جو ربا مدینے وارو سائیں عالمین جلائے رحمت معلوم یو جو جے کے رب جا جہان ہن جتے جتے خدا جی خدائیا اتے مٹھے محمد کریم جی رحمت زمین و آسمان سج چندر جے کا خدا تعالی جل شانو جی جتے جتے الوہیت ربوبیت اتے مجھے دل پر محمد کریم جی رحمت ایڑو رحمت وارو نبی اساں کے ملیو بدھائے انہیں تے بکا خوشی کجے یا نہ کجے ایمان وارا خوشی ملائی جیکی ایمان کا تھلا ہے انہیں تے معیار آئی ہندو عیسائی سکھ کولی مینگواڑ چھوڑ خوشی ملائی چھاجے لا وہ عید میلاد ملائی انہیں جو واسطو ہی محبوب سا کون سے ابا سمجھو دا گال کے یار جے کو نعمت رحمت سمجھے ہی نہ تو محبوب کے رحمت سمجھے ہی نہ تو وہ چھو خوشی ملا پر جے کو محبوب کے رحمت سمجھے تو سو تو خوشی کرے سو تو خوشی کرے یا خوشی قرآنی حکمہ فبذالک فلیفرحوا انہیں مجھے نعمت مجھے فضل مجھے رحمت جو ملن تے تمام بھلی خوشی مل پر انہیں خوشی میں دیکھو تمہیں خرچ تھا کہو ہوا خیر مما یجمعون جیکا دولت تمہیں کڈو کرے رکھو تھا انہیں کڈو کیا لکھا یہ دولت بھلیا جیکا خدا جے نعمت دی خوشی میں تمہیں خرچ ماں تو یہ تو چاہاں آجو جے کہنے یہ پیسہ لکھائے آئی پیٹی میں زال کے چاہیے آئی دے لکھائے رکھ جائے سبحان ونین جو دور سے ملا دل ساگالے لگئی تھی یا نہ چو اللہ دوستو اماں آمنہ سائن فرمائیو انہیں رات میں مجھو کر نور سا بھرپور تو محبوب ہوئی نورانی محبوب کھلدا مسکرائیندا ہویا محبوب دی دند مبارک ظاہر تھیندو تے اوندا کمرہ بھی روشن بندی ویندا او مجھا دوستو جڑے محبوب دنیا تے آیا تے ہن اجڑل دنیا کے اچے آباد کیوں حضور غوث الزمان پیر مٹھا دی رحمت اللہ علیہ فرمایو سبب کیڑے کنو دنیا تے آون کم محمد دا مدد دی اجڑی دردی کو وساون کم محمد دا مدد دی اجڑی دردی کو وساون کم محمد دا تو سن سیرت محمد دی کیویں دنیا تے گزریں دے جے کو آدے سوالی سو تے بھر بھر جھولیاں لے دے جے کو آدے سوالی سو تے بھر بھر جھولیاں لے دے ہے
اصل دیدار ربی دا بچاون کم محمد دا سبب کیڑے کنو دنیا تے آون کم محمد دا مدد دی اچھڑی دھرتی کو وساون کم محمد دا ہائے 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 او مجھا دوستو ہی دھرتی سکی پہ محبوب جے آمد جو انتظار ہوئیو اج دنیا میں خوشن جی لہر جوڑی ویا مجھا دوستو بلند تے ہیں پستن میں ہر جائے تے خوشی جا گیت گایا ویا اللہ تعالیٰ فرماؤ انہیں توجہ کرو مسلمان رب فرماؤ تے ملائکو اج جنت جا در کھولے چھجو تو مجھو محمد کریم اچھی چکو اے جنت جو حوروں توی پر جو پان سجایو ایسی گاریو اجو دوزخ دا در بند کرے چھجو اجو شیطانن کے ستنی زمینوں کا ہیٹ قید کیو اجو ساری کائنات میں خوشن جا اعلان کیو جو دل پر محمد کریم اچھی رہو او بھر جا پکھی او لاوارن کے مبارکوں پیادن اتر جا پکھی دکھن وارن کے مبارکوں پیادن اجو کائنات جو سردار اچھی بھی ہوا چتوں چیہا بلبلوں پنجے بولیوں میں ہر جائے تے مجھے محبوب جے اچن جا سہرا پیا گائے خدا جو قسم زمین آسمان میں خوشوں تھی بیوں اما فرماؤ ماں ڈٹھو تا آسمان تو ملائکن جا جلوس لتا ہن جھنڈا ہتھن میں کھنی آیا ہکڑو جھنڈو کعبے دے متھوں کھوڑیوں ہکڑو جھنڈو تور سینا جبل تے کھوڑیوں ہکڑو جھنڈو بیت المقدس تے کھوڑیوں ملائکہ سگورا خوشن جا اعلان پیا کندا وطن جو مٹھو محمد کریم اچھی ویو رب فرماؤ اج سبنی شیطانن کے قید کیو اج ساری دنیا دے اندر چیکی بے سکایل ہن جن کے بے اولاد نتھی دوا اج رات انہن جے مقدر میں مو سبنی کے پٹ ڈئی چلیا جیکی جھولیوں سکجوں ہویوں جیکی امڑیوں جی جلوں اولاد جو سکایل ہویوں اج انہن جو مرادوں بے پوریوں تھی بیوں اللہ اللہ جیکی سنگ زالوں ہویوں انہن کے بجو پٹ ملی ویا اللہ اللہ رب ذوالجلال فرمایو تو ساری دنیا میں جیکی سکل ونہن انہن کے جو موساؤ کرے چھو کسرا جا 14 کنگرا کری پیا فارس جا آتش کدا اچھامی پیا 1000 سالن کا وٹی جیکی بائیوں برندڑ ہویوں اوے بائیوں اچھامی بیوں ساوی جو تلاو جتے کافر پوجا کندا ہویا اوے تلاو پانن جا سکی ویا اوے بت پرستن جو بائیوں پجی ویوں اوے بت اودے موتی زمین تے کری پیا بت پیا چون مولا تجھا شکرانہ جو دل پر حبیب آئے ہوا دیکھو بتن کے بھنی بھورا بھورا کرے اللہ دے توحید جو نگارو بجائی جتے وید پڑھیوں تے پاٹ یداوتے در سے کھلیا قرآن سندا بیا کلمہ دیا الفاظ گندا سیدیا کلمہ دیا الفاظ گندا بیا مڑھیون میں وہ ماتا میدا دایو میر محمد دامو یدا جے کو اڑین جو آئے مامو دا دایو میر محمد سبحان اللہ رب پران پیو خوشو ملائے رب پران پیو خوشو ملائے اے ملو تو چاہے تو خوشی نہ ملائیو ارے میلاد جی خوشی ملائیو سنت الہیہ مجھا دوستو میلاد جی خوشی ملائیو اللہ جے ولیین جو تر سے عمل رہوا اے ایمان وارا اچو تکر جی اسی بے پدے یار دے اچڑ جو خوشی ملائیو
خوشی جا ترانہ گایوں خوشی جا گانا گایوں جو اسا جو حبیب سونو محبوب اسا نمانن اسا اے بنہارن اسا گناہگارن دی واہر وسیلو بن جی آئی اسا اگھاڑن جو ڈھک بن جی آئو اسا جی چھپر ہی چھاو بن جی آئو اسا جے اے بن جے متھوں مجھو سونو حبیب ککر بن جی رحمت جو تے اٹھو وہ تجھا تھوڑا دل پر لاہن کا لگے ویا وہ تجھا تھوڑا مدنی لاہن کا لگے ویا تجھا گناہ گالیوں گرن کا لگے ویا تجھا تھوڑا دل پر وہ لاہن کا لگے ویا جو اللہ دوست دوست کہ مجھو سونو حبیب آئیو دنیا تے اچھن سا مجھے حبیب اچھے بے بڑھن تے بڑھ گیا بے گڑھن تے گڑھ گیا آؤ یا نا جیسا جو کیڑو حال تھی ہاں جے محبوب جی شفقت واری اسا تے نظر نہ ہو جے ہاں وہ مجھا پری ایڑے ایڑے توجہ کہو اساں وارا عمل تے ڈس اساں وارا سرکار تے ڈس اساں وارا عمل تے ڈس کیڑا ونی بنیا ہن جن عیسائی موسی جا امتی ہوجو ہاں تے کئی دہاڑا سجو کھلوں بلہی ونجا خدا جو قسم ہکڑے مانو موسیٰ کلیم اللہ جی قوم میں ہکڑے مانو زنا کئی صرف ہکڑے مانو زنا کئی ایڑو رب تمریو ایڑو رب کاوڑیو ایڑی وبا جی بیماری ودین جو ہکڑے نہیں ہمیں 70,000 مانو مریو گھنا مانو زنا ہکڑے کئی پر بھوگیو سب حضرت موسیٰ علیہ السلام جی قوم وارن کہ بیڑی دور میں گھنا گناہ کیا اور رب فرمائن تہانے چین تو توبہ تائب جنت میں عذاب تو مکلیا چون سے آنے بلا کیا توبہ کن رب فرمائن تنہیں جی توبہ تنہیں قبول کندو سے جو تلوار کھڑن ایک بے کے تلواروں وسائیں ایک بے کے تلواروں ہڑن وہ جے ماریو صوب جنت میں جے کو مریویو صوب جنت حضرت موسیٰ علیہ السلام چو مولا اے 50 میٹر مائٹ کی ایک بے کے تلواروں ہڑندا رب فرمائے چین میدان تے گڈ تھن ما ککڑ تو نازل کئ پوسی بنی اسرائیل سب نکتا میدان میں آئیں اللہ تعالیٰ یہ ککر موکلیو جو ایڑی اوندے تھی وی جو ایک بے کے ڈسن نہ پیا پہنچے تلوار وہایوں اچے تلوار وسایوں ایک بے کے پیا مارن جو مانن جو رتو ہی نجن وانگر وہی ہلیو صبح کاوٹی تلوار ہلیا منجھند تائیں حضرت موسیٰ علیہ السلام روئی جو مولا ہاں تو مجھے سجی قوم تباہ تھی وی علی سب مری ویا ہلیا رب فرمایا ہاں چین تلوار بند کئ تلوار بند کیوں ککر متھے کھجی ویو گنیوں تے 70,000 مانو مری چکا ہویا انہوں جی توبہ یہ تھی پر مجھا پری اجو لکھیں گناہ ہیں لکھیں خطاؤں ہیں لکھیں برائیوں ہیں پر ہی ہتھڑا کھڑی گوڑو گاڑے بلا روڑ نتھو چے روڑ وارو مہانڈرو بنائے چو مولا مدینے وارے جو واسطو تھی مجھا گناہ معاف کر خدا جو قسمی تے ویٹھے لکھ گناہ پکی